السلام علیکم ویورز، میں عامر بلوچ تے تساں ݙیہدے پئے ہو میرا چینل عامر سرائیکی۔ تے اے تساں آہدے پئے ہوسو کہ بیگ پائی ٻیٹھے، پتہ نہیں کݙے ویندا پئے، کݙے بھڄا ویندے، کݙے نکتھا ویندے، کیا ہے؟ تے نہ نہ، ایجھی کوئی ڳالھ کائنی، میں کݙے کائنی نکتھا بھڄا ویندا۔ ایندے اچ ہے میرا لیپ ٹاپ، چھوٹا جیہاں غریب بندہ ہاں، لیپ ٹاپ ہے میرا، اوں لیپ ٹاپ the تھی ڳیا چارجر خراب۔ او اتھوں میرے علاقے دائرہ دین پناہ چ تاں ملدا نہیں، میں ایں وجہ کولوں ویندا پیاں کوٹ ادو۔ چلو بھئی، کوٹ ادو چوں وینداں، چنڳا جیہاں ہک لیپ ٹاپ the charger چُݨ کے گھن آنداں۔ تاں ڄلدے ہیں، میں تہاکوں وی نال وی ویڈیو شیئر کریساں کہ چارجر گھنداں جس ٹائم، اور تہاکوں ݙکھینداں کہ ساݙا سفر کیویں گزردے۔ تے ٹائم تھیا کھڑے ٻہوں زیادہ لیٹ، تے میں ونڄݨا وی ہے، واپسی وی ولݨے، روزہ وی ہے۔ تاں اے میں آ ڳیا پٹرول پمپ تے، پٹرول پویندے پئے۔ میری جیڑھی 125 ہے نا، ایندے پٹرول ڳیا ہئی مک، پورے 100 روپے دا پوائے میں۔ چاچا کوں منت کیتی، میں کہ 10 روپے ٻئے گھن، میرا پمپ جھسر والا چا، لیکن نہیں منیا۔ تاں ہݨ اے چاچے دی مرضی ہے، اتنا چنڳا موقع ونڄا ݙتے سی، تے پر پہلے پیسے ݙیوں تے تاں دوستو، میں آ ڳیا کوٹ ادو وچ ہک کمپیوٹر والی دکان وچ۔ اتھاں آ کے لیپ ٹاپ ݙکھایا میں، تاں چارجر خراب ہئی۔ بھلا چارجر کیتے سے، 1000 روپے دی اے ݙانگ لڳ ڳئی ہے۔ بس دعا کرو کہ اے 1000 روپے کراؤ ابا اماں دی جیب جو کراؤ ول آوے واپسی۔ امید تاں نہیں لڳدی، کیونکہ ابا جیڑھے پیسے ݙیندے، حساب کتاب کر کے ݙیندے۔ ہݨ دوستو، میں ول آیاں اپݨے گھر امن و امان خیر نال۔ تے آخر تے سارے دوستیں کوں ہک ریکویسٹ کریساں کہ کرونا دی تریجھی لہر آ چکی ہے اور ٻہوں ہی گندی لہر ہے، اور اگر پولیس دے کھلیں کولو، فوجیاں دے کھلیں کولو بچݨا چاہندے وے تے جیرھلے ٻاہروں نکلو، ایکوں پا کے نکلو، ٹھیک ہے؟ ایندے نال ایاں منہ کوں لکاؤ چا تے ٻاہروں نکتھے پچھے ودھے رہو۔ لیکن ہک شے دا احتیاط کریسو، زیادہ غیر ضروری وی ٻاہروں نہیں رہوݨا، کیونکہ جتنا زیادہ تساں غیر ضروری ٻاہروں رہسو، تہاݙے واسطے اتنا نقصان ہے۔ ٻاہروں دی ہوا، گندی ہوا، کرونا دی ہوا تہاکوں نقصان ݙے سڳدی ہے۔ ایں وجہ کولو اپݨے آپ کوں بچاؤ، کیونکہ تہاݙی زندگی تہاݙے پیو ماء واسطے ٻہوں قیمتی ہے، ٻہوں قیمتی ہے، ٻہوں قیمتی ہے۔ تاں اپݨے آپ کوں محفوظ رکھو، اپݨے گھریں اچ رہو۔ ویسے وی سکولیں چھٹیاں تھی ڳئن، تے اگر میݙی ویڈیو پسند آئی ہے تاں ایکوں لائک کرو، شیئر کرو، چینل کوں سبسکرائب کرو، اور اگر میݙی ویڈیو اچ تہاکوں کوئی کہیں قسمی کمی کوتاہی نظر آئی ہے تاں میکوں ݙس ݙیو کمنٹ باکس دے وچ، تاکہ میں اپݨی اڳلی ویڈیو دے وچ اپݨی او کمی کوتاہی دور کریساں۔ تاں ہسدے رہو، وسدے رہو، مسکراندے رہو۔ اللہ حافظ۔